کر چھڑیندے۔ بہاراں کوں پل وچ خزاں کر چھڑیندے، ݙکھی دل کوں صدمہ نواں کر چھڑیندے۔ حقیقت اے انصر مریندا تاں آپ اے، او ݙاڈھا جو تھیا کہیں دا ناں کر چھڑیندے۔ سٹیج تے میں کافی دیر توں سݨدا پیاں کہ ذکر حسین نہیں تھیا، تے میݙا دل کریندے کہ میں ذکر حسین سݨاواں۔ اگر تہاݙا ذوق ہووے تو اچا ذرا سبحان اللہ۔ اللہ دے نال ہے وکھری یاری حسین دی، فرشاں توں عرشاں تئیں سرداری حسین دی۔ میری نماز روک ݙے اے پیارے مصطفیٰ، پہلے محمد بݨ سواری حسین دی۔ اے ڳالھ صیغہ راز وچ ہے تے کتنا لطف نماز وچ ہے۔ سجدے توں سر نی چایا حسین اڄ وی نماز وچ ہے۔ میرے دوستو، ہیں دین دی خاطر میرے پیر نے تن من دھن قربان کیتے۔ تساں محبت نال ہک واری آکھو سبحان اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، پڑھیں وسلم علیک یا حبیب اللہ۔ رب ڄاݨے کہیں مجبوری ہے سا مس لہندے گھوٹ کہائی ٻیٹھے۔ آیا چھوڑ مدینہ نانے دا، صحرا وچ دیرے لئی ٻیٹھے۔ ایجھے گھوٹ کوں گھر پرناوے ہا، ہو جیندی ریت تے سیج بݨائی ٻیٹھے۔ کائنات دا آمر کم کائنی ہا، سید صبر ݙکھائی ٻیٹھے۔ ول میں کیوں نہ آکھاں، کوئی ثانی نہیں حسان دے ویر دا، کوئی ثانی نہیں حسان دے ویر دا۔ اللہ ساݙے پیر دا، اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ پیر حسین دا او اعلیٰ کردار، پیر حسین دا او اعلیٰ کردار، جنت جواناں دا اے سردار، نانا ہے نبی بابا شیر علی، ولیاں دا ولی، سارا اثر ہے امڑی دے، سارا اثر ہے امڑی دے کھیر دا۔ اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ مولا تیݙے دین دی خاطر، مولا تیݙے دین دی خاطر، گھر دا سارا ترکہ حاضر، ربا کل سامان اکبر جوان آندا پئے میدان، تحفہ گھن مولا نور۔ اللہ شان ودھایا۔ میں تاں کرنا میں پورا پڑھ چھوڑاں، چلو۔